سلام كلهم أبرحون أبكرون كنكم نزي أستمروزي تكاتلو أستمروزي بمسرد برهان وانجل بتكريستيان دالاس بفلايد ماتي ناتو أو زنت فاملي مينستري بزعرب اللي عند مسرد زقرب زلو تمرتي وإذا تمرتي زي بزعبا أبزوان زأقواني فلنا زلو ناي سارس كوف 2 زبها الفيروس ده صعب حمام زي حمام بما كوفيد 19 يو أب نري أخم زلنا أكلو زرق زلو حمامي بزعبا زي نتي حزب زتكم انفورميشن ويد ما اتسب كاب فرحي كدحن اندا غنا دما خابشلت مد خابشلت ند ما حتنك كتقم زقل حبريتا مستقال كامتن تقرب تخيل كاب زبل بزقرب لي علم مسرت تزقال انت دالي كقربو مصي لوخ ماتيو او رحقنا قران كنكم لذي تمرت زي كتكاتلو بتحتنا يعدمكم امبار اذا تمرت زي انت يخون وتزل حبريتا خلاتنا خصاب حجي بصحنا يالنا بزح حساب በመንገዱ ሪሰርች እና ገበረዝ ፈልጦ ዘሎ ነገሪ እህና ግን በአቅምና በቤተክርስቲያን ደረጃ ማለት ይው እቲ ዘሎ ሀበሬታ ብንጹ እትሰምንት ፈልጦሞ ተጠንቀቁ ድማ ካብ ሐደጋ ከድህን ከመውን አዚ ድማ ንኸይፈረ ብዝብል ዝቀርብ ዘሎ ትምርቲ ይው ማለት ይው እንባር ለካ ሐምት ዝበልኩዎ ኩል ግዜ ንጹር ዝኾነ ሀበሬታ ወይ ድማ ትክክል ዝኾነ ሀበሬታ ዘይምርካብ በጣም ሐደገኛ ይው እንታዩ እንተራ ዝአክል ጽቡቅ ዝኾነ ሐበሬታ ትረክብ ተዳልያ ኸንካ እንታ ተጠመካ ይኽል ማቲው ካብ ፍርሕን ራዕድን ወይ ስትረስን ከድሕና ካ ይኽእል እዩ ቢካዝ እቲ ዘሎ ኢንፎርሜሽን ንድሕዳ ጽቡቅ ትፈልጠልካ ኸንካ እንታ ክትገብር ከም ዘለካ ውን ጽቡቅ ኣንፈት ስለ ዝህበካ ማለት እዩ እንደገና ሸለል ባህርቲ ንኸይንኸውን ውን ክሕግዘና እዩ እቲ ዝግባእ ንጹር ሓበሬታ ምርካብ ከምኡውን ኣብዚ ሕጂ ዘለናይ እዋን ል ዝተፈላለየ ሕግታትን ዝተፈላለየ መምርሒታትን ብዝተፈላለዩ ናይ መንግስቲ ትካላትን ናይ ጥዕና ትካላትን ይወሃበልና ኣሎ ንዕኡ ድማ ብዝግባእ ከመይ ገርና ክንገብሮ ኣለና ውን ክጠቕመና ይኽእል እዩ ትንፅር ዝኾነ ሓበሬታ ምርካብ ማለት እዩ ከምኡውን ሓላፍነታውያን ክንከውን ከዓ ይገብረና ምክንያቱ እዚ ሕማም እዚ ናይ በይንኻ ናይ ሓደ ሰብ ክስታይ ዝገብር ነገር ኣይኮንን ክንሪኦኹም ዘለና ካብ ሰብ ናብ ሰብ ስለ ዝላገብ ሓደ ሰብ ክሓምም ከሎ ንደቁ ንሓዳሩ ንኸባቢኡ ንኩሉ ክሳይ ስለ ዝኾነ ንነብስኻ ኢልካ ዘይኮንካ ትከላኸል ንኮሚኒቲ ናትካ ኢልካ ነቲ ከባቢኻ ንደቅኻ ንሓዳርካ ንናብራኻ ንኸባቢኻ ንቤተክርስትያንካ ከምኡውን ንኣብ ከባቢኻ ዘሎ ህዝቢ ናትካ ኮሚኒቲ ኢልካ ውን ክትገብሩ ዘለካ ጥንቃቐታት ንክትፈልጥ ውን እቲ ዝግባኣካ ንፁር ዝኾነ ሓበሬታ ክትረክብ ኣገዳሲ ኣዝዩ ክሩሽያል ማለት እዩ ስለዚ በዚ መሰረት እዚ ብዝተኻለኒ መጠን እቲ ዘሎ ሓበሬታ ክንፈልጦ ዝግባኣና ብንፁር ኣብዚ ከቕርቦ ክፍትን እየ ማለት እዩ እምበኣር እንታይ እዩ እዚ ከምቲ ዝበልኩዎ እቲ ቀንዲ ምክንያት ናይዚ ሓበሬታ እዚ እንታይ እዩ ዋሕድን ትኽክል ዘይኮነን ሓበሬታ ክህሉ ከሎ ሸለልትነት ከስዕብ ስለ ዝኽእል ወይ ድማ ኣዝዩ ዝተጋናንን ዝተዛብዐን ሓበሬታ ክህሉ ከሎ ከዓ ፍርሕን ራዕድን ክእቱ ስለ ዝኽእል ካብዚ ክልትኡ ናፃ ኮይንና እቲ ዝግባኣና ገይርና ማእከላይ መንገዲ ሒዝና ንክንከይድ ብዝተባሃለ ዘዳለኽዎ ትምህርቲ ማለት እዩ ዝግባእ ክንፈልጥ ይግባኣና እዩ ካብቲ ዝግባእ ንላዕሊ ዝተመላለአ ኢንፎርሜሽን ሓዊስና ድማ ናብ ፍርሒ ዘምርሕ ነገራት እውን ክንገብር ከዓ ኣይግባኣናን እዩ ማለት እዩ እምበኣር እንታይ እዩ እቲ ክንገብሮ ዝግባኣና እቲ ኢንፎርሜሽን ካበይ ንረኽቦ እቲ ሓበሬታ ካበይ ንረኽቦ ኣዝና ክንጥንቀቕ ይግባኣና ኢሎሚ ዝተፈላለየ ኣብ ዩቲዩብ ኣብ ናይ ዜና ማዕከናት ኣብ ኢንተርኔት ኬትካ ዝተፈላለየ ኢንፎርሜሽን እዩ ዝርከብ ብዙሕ ዓይነት ሓበሬታ ኢና ክንረክብ ንኽእል ምንጩ ዘይፍለጥ ገሊኡ ገሊኡ ከዓ ኣውተንቲክ ዝኾነ ካበይ ከም ዝመፀ ወላ ደዊልካ ውን ክተረጋግፆ ትኽእል ምንጪ ዘለዎ እዩ ገሊኡ ማለት እዩ ስለዚ ኣዝና ብጥንቃቐ እቲ ሓበሬታ ክንእክብ ይግባኣና እዩ ማለት እዩ ኣነ መብዛሕትኡ ግዜ ነዚ ሓበሬታ እዚ ኣብ ዘቕሪበ ዘለኹ ካበየ ሪፈር ጌርዮ እንተደኣልኩምኒ ካብ ሓደ ካብ ናይ ቴክሳስ www.dshs.texas.gov/coronavirus ኢልና ተራኺድና ናይ ቴክሳስ ዘለና ማለት እዩ ናይ ኩሎም ስቴትስ እውን ከምኡ ከምዘለዎም ይፈልጥ እየ ካብኡ እቲ ዘሎ ሓበሬታ ኣፕ ቱ ዴት ዝኾነ ሓበሬታ ክንረክብ ንኽእል ኢና እንደገና ናይ ሲዲሲ ድማ ኣሎ www.cdc.gov/coronavirus ኢልና ክንረኽቦ ንኽእል ኢና ኣብዚ ስእሊ ኣሎ ማለት እዩ ካብኡ ርኢኹም ክትከዱ ትኽእሉ ኢኹም ካልእ ብዙሕ ዓይነት ወብሳይትስ እውን ኣሎ ኣውተንቲክ ዝኾነ እዚ እቲ ብቀረባ ዝተጠቀም ኩሉ እዩ ማለት እዩ እምበር ካልእ እውን ክህሉ ይኽእል እዩ ግን ኣውተንቲሲቲ ናይቲ ዌብሳይትስ
تبوت حبرتها خمسة مت ويدما حقا ويزخون ويب سايت مخانو عراق نات إنفورميشن كن ركب يجب أن نعمل خم أول نا وولد هيرز أورجانيشن كن ناون أو أول أخل حبرتها بزح الله خم أول أم ناي www.sa.gov/coronavirus اللي نتخيد ناون أو أول كل تي روت بزخون إنفورميشن كن ركب نخرينا سلازي تي كابين رخبو تي إنفورميشن بحافش أنت يا خبل دليل كابين تي حبرتها أن رخبو سي كنت إنك يجب زخونة من لم أب إنترنت زت صحفة تي أقداسي ويد ماتي كون حبر تاي مالت أيقونس لازم بتنكع عينا خل مرض زلنا لما بالي مالتي مبار كورونا فيروس انتايو كل جزية بزعوا كورونا فيروس سبات كم زيو خم زيو بحال بزح زرفات نسمعنا حجي كورونا فيروس بح برقصي انتايو نزب الحتو خل مرض راحوا لنا حدا كورونا فيروس نبزحات فيروسات زت على له شيمي حدا نايل عليه فيروسات شيمي مالتي بملوهم إذا شيمي زد ما بتي زلوا وام ستراتشر أبتي زري أم زلوا ناي ناي كراونز مثل عينة زوات حتى تخصيات لك كراونز مثل كرسوس زلوا وام كاوز وسروي مالتي تي كورونا مالتي سلازي زم فيروس زيهم بزحي أبزع مدري زلوا وام مالتي مبزحتو جزها أبن ساعتهم زركابو مالتي أبن ساعتها تبستفر أي ساعة أب جمال أب خلابات أب دمامو أب منكع أب جمل أمين أب أبو زحات كلوت إنسات الله ماتي أمس زقدام ما بزحت أجزي مالتيو سلذي كمون إنسات زبي توم هيومان كورونا فيروس بحالو كد مخلتش حمامة مهرت ندك سبات زحزو حمامات زحزو جن أزيم برتع زي كون حمامات زحمو جن زوم 229E ويدما OC43 كمون NL63HKU1 استبحالو أربعة كمون كلوتون اللو زياتهم عينة فيروسات نيرو ممكن نحجي مالتيو أب دحري كل تشرح عامة مهرات جن أبزي زلنا يا مبل عشرين حالا كفل الزمن جن كل رأي وزجمرو فيروسات سلستة بفلاي أزيوم كحالة جن يهات كونه مستقل قالوا نيرو مين مالتيو زي سال سام مالتيو تي حالة تي سارس اللي نستنسو عمالتيو تي فيروس سارس كوف وان لما تسوي عمو تحمام دماء سارس سبير أكيد ريسبراتوري سيندروم مبزحت وقزي تشم كابتي زسعبو عينة حمامي زوال سلمات مبزحت زوم فيروس زياتهم سلست يوم زوم دحرق التشحن دحرق التشحن تمرز الترائي مالتيو حالة بكل تشحن كلتن حالة بكل تشحن عسر تغطن حالة دماء زاو تشحن عسر تشحتن زياتهم نتي ريسبراتوري تراك نتي ناي مستنفسي مسمر ناي أكلاتنا سلزت قعو مبزحت وقزي نتي أبر ريسبراتوري تراك يوم دت قعو قن سفير كون خلو نبر تع خلو خلو قن lower نبتي lungs lower respiratory tract كت قعو سلز خل ناي نيمونيا زام السلة كسعب سلز خلو بو مسرد دماء نب موتن كل حدا قن سنكرنا كسعب سلز خلو بو أي تشم acute respiratory syndrome زبط واحد بو مالتيو severe acute respiratory syndrome سلز زوم فيروسات زي أتوم اتقدم ايز ترائي ابش كل تشحن كل تن كم تزبالكو از سارس كوف وان زبها الفيروس مالتيو سارس زبها استبها الحمام زي صعابة مالتيو كبابي شمونت شح زخون سبات ابتك زيتي بز فيروس زي تلاخي فومي مالتيو حالي شو عاد تميتن سبعان قلن زخون دوما ميتوم مالتيو سلازي قلتيفو كونتين كوينو قلتيفو تزاد زحام سب ايزوليت ناقاورو زي قباس قمتاس لستوس ده قلتيفو هاي تلابعن تطويلو مالتيو دهريو اب كتشيحن عسر تغلتن اب ميدل ايست اب بعال سعود عرب استرائيون نيرو زي كابقمال زميز ايه فيروس كوينو انتهام اللهم تقوي عمو نزي ميرس كوف اللهم تقوي عمو مات which means ميدل ايستن كورونا فيروس من هذا ميدل ايست سلاز ترخبو خون خلت شم بخوم يم هيوامو تي حمام سلاز عبد ما ميدل ايستن ريسبيراتوري سيندروم اللهم تقوي عمو مالتي سلازي زول ستيل ريسبيراتوري تراكتيو اتاكس قبل مالتي that's why ريسبيراتوري سيندروم اللهم دولو كسام حجز فيروس زي اللويو contain كوينو to contagious ناتو ناي نخلص من محلف وين لبدا مقبل عقمو دخم زبلايو كم زناي حجزوا له حدا قنيا فيروس هيكونن سلاز ستيل كساب حجقن يرأيو اب نعمل تاب ديسمبر كساب فبراير نايزيو عام تزيم على تيك اب ديسمبر 2019 اب سعود عرب زترايو ناي قال 10 تاع 6 زغون حمومات نيرون مالتيو سلازي ستيل زر ازلو ناي كورونا فيروس انفكشن يزون اتي زغره ده كن از حج مصيو زلو ازي نوبل سارس كوف 2 استبهال فيروس مالتيو از كن كاب تحساس كتشحن 10 تشعاتن لاست يير يجمير مالتيو
كساب حجد ما ببزحي نتلابع زركب زلو ناب كل هزب عالم نتزرق حيز خيز زلو عينت فيروس إيو مالتيز ناب pandemic level إيو خير زلو مالتيو يعني أتو تي level سالو epidemic اللو endemic دهارت pandemic نبل كلنا international ناب كل continents خيرين كلو دما ناب كل أهبرات خيرين كلو زي إتي أزيو حلقين يا مخاني زرئي النا مالتي جن حلقين يا نتوخا بتي بزحيت رايكن ريابلنا تي عمون تايو خاخن فولتينا من هاتو نخن فرح سلازي يكون ازي نخن تنكاغيو كساب كن دايلا بالمخا نخن فولتو ندقنا دما عمو خاخن فولتا يقبع الناي نخلو سب ديزو قتل اي كونن انتايو تي كغبرو زغل فاينالسي نايزي فيروس مودة اساسي انتايو خونون كن فلتكا يقبع الناي سلازي زي فيروس زي ما بقولو كابيو انتلقالنا كاب China, Wuhan is the province. Come to collect control information. Captain Ozolo, nice seafood market. Come to us, use for that. And it makes sense. The hearty cones, Eliza Amlulio Anamatu. Today, I am Tunkin Museum of Virus at Kulam Coronavirus, Kabe Motium, Etradamai, Zvelnayo, Cab, Sivet Cats, Tabahalu, Nai Baraha, Tamamu. كابوم نفسه كم زحلفة دحر كابسه نفسه بنتزر جحة كسب شو منتش حسب كم زلبع إيو زفلت مالتيو دجانا أزلنا إيمرس كوف ويدما ميدل إيسترن كورونا فيروس ميدل إيسترن ريسبيرتوري سيندروم فيروس إنتر أري إنا يدما كاب أجمل نفسه كم زحلفة دحر كابسه نفسه دما كسر كم زخيل إيو زفلت مالتيو سلزي إزخ كاب الساعات كما تسيي خليل كاخ إمن مور زيادة بايتار لوو مالتي كاب اتزور لو استفرا لي خال تيوريز كال حنساب چاينا خوني لاد سددو تيوز بحالا لو حنساب كم بيولوجيكال ويبن ناب عالم استسد ديوز بحالا لو حنساب زم إليميناتيز تبحالو نتي population عالم كوك دو يوم كوني لهم سهد ويز بحال سب استفرا لي رزم سولو information اب انترنت سهد سدد كاب زخن تنكا يقبان نايو زي نعاي كمز مسلني كابتي لك خمتم كلوت فيروسات كاب الساعات نفس بحلقة حلو ده حركة بسبب نفس بنتلابع كاب تخابي تشاينا لحنا العالم كيدو كاب زر جذب تحلو this is what I believe أنا مالتي so لذي نتنك دراماتيز غيرنا نفرح خن كيد أي قبل أنن إيو مالتي so لذي كاب الساعات كم زمان إيو زفلت مالتي بار تحرك نسوع على الزلنا قل mutation نازي viruses ناتو structure كلت النامك AR كميو زبل حتى بزح زي سبز حتى لو مهنياتو the more virus mutates بزح virus نتلا mutates جبر كوينو من هاي نقطة بقوله vaccine نقطة بقوله أزي أشجاري زخون لك أخمز ناي HIV و AIDS virus أشجير وامز لو مالتيو سلزي mutation نازي virus زي كميو نتلا علنا كابتي flu virus كرب تلتف زبالة كم زخونة يزاربو مالتي كساب حجي حديش رزخونة زبايرس زي نتصور زخونة يس إيو الكا تزاربو لنقرأي كون كاب تتعزب تساك بتوام أو أبت ريسرش دلو سبات تعزبو زبلو نقرأتنا ديبند خنقبر مالتي سلازي structures كرتس ناتو genetic composition ناتو نايم قيار دلو capacity مالتيو دلو خلتيو مالتيو تي mutation ناتو بحريات سي كساب كندي يزق عاير إلى كحترو مالتي مهناتو أب تقرينيو medical terms كترخ بولو أزجا شقاري أبزك جزء كسب حجاب جزء أوان جانا جزء كوب سارس كوب تو مالتيو كسب شو مونت سترينس كم زلوا كسب حجي فليت أمم مالو مالتيو شو مونت استفاد ليو كرستات استفاد ملك عاد كم زلوا مالتيو جن ستيل إكستايو خا وانا ويكون مات جينا ستيل تري سيرش ناتي قبل يخيس لزلوا ديفينيتيف زي أم يوم زي بحال نقر وانا يكون إذن تايو شجر دخل مالتيو ناتي خرج كاب زخل ناي كتابت ديو ناي مدهاني ديو ناقر كدانا قيو كم زخل إيو كقمت زخل مالتي قال ملكتات إذا حمام زخلاتنا فريقنا لنا كرران كله زر يوم ملكتات حجي مزي زي حجي زي ملكات بنوص ومفلات كاب تفرحي كتان كتاح قبرنا يخلي خالي نا يخلي قديمهم زر رأيو سلست عبيت ملكتات الله إذا حمام زي مس حزننا مالتي حالة تاسي لجميرو نابرت عزغير رسني رسني تي كابتن قدامت ملكتات زر رأيي مالتي دحار درو سعال سعال اختاز اللوو بزح اختاز اللوو تخيلو فليز ولا سعاليو كان انفكشن كون خيلو جن ستيل متن قاعد صبغيو جن درو سعال تخيلو تقند ملكتاتي مالتيو اختاز يقولو درو سعال تختخت عين السعال تخيلو مالتيو اندقنا دخام ويرشش تاخا مس يسعب مالتيو زيوم سلسة قديمهم زر رأيو اقدستي ملكتات ناي كوفيد 19 يوم مالتي دحار دحريو لسعب ويفخص دول ملكتات ونالو كان بعال ح
حتى تستنفاس كسعر خيري تحمام نبرت على خير إن كله ويا بتميز ممكن كجوان في خيري زي اللي جنا صحتي وساعات زرقيو بس فيروس تلاق بسبعة من علو كمون كان ذات توي كرت ما تستفر لي نابراخ نيا تعب عوزت زام مثلا كان ذات تبع أكلات كجس تستفر لي كرت ما تون كجوان في خيري كمون ناي أفنش أسرارتان ويدما أفنش أخانا يمعصا وي running nose and nasal congestion ماتي أفنش أخي عصوكا ناي congestion عينت مالتي خو قوان في خيليو كمون كانزا قرورة سورتلوتون خو قوان في خيليو زي أتوم توم مايل دي أفستفا لي سباتون كرأي زخول عينت ملكتات يوم مالتيو نحار النابر تأخيد كله زي حمام زي النابر تأخيد كله دما زي يوم مستنفاس أزيو أشي قاري هو ماتيو أنا برت أخيت كله السب حاجة زي مستنفاس كم زد اليوم لبلي بتصح ما عليتيو بقنا أبقى يحت السبات نعم نتاب فعارو ندحر كوين حجي كان فروم بلو بلاك كلر كحز يجمر ماتيو زي تسيانو سسن بلو أكسجين كو حدن كله زر عينة ملكت ما عليتيو يسلم كان فروم ما عليتيو بقنا ساعتي ويك أنزع بأفلبون كرأي خلي نبرت أخيدن كله حارني حسابات من الزبرع confusion وين كسعب يخيليو نقنا حلف زبالة خوانون كله دماء تدخام أزيو نحل في خيط سب نابناي أزيو لتارجي كمخان أزيو نادخامي زخادولو كنتون كوغوانف يخيليو مالتيو مبار زوم ملكتها زياتهم مسترائيو نحنا خنقبرو زقبقاننا سقوم تتات قالو انتاي نحن قبر زقبقاننا زوم ملكتها زياتهم انت لقى حالة سبسنس جيرو I have this symptom انت لقى إلو سي انتاي خنقبر قبو قدم خنقبرو زلنا مالتيو حالة كاب جزانا زي موت سامالي تقدميتي ده ده حيمنا لنا خوينا زخنة نعوز ما سملكت ولا فروخ خون خلي ولا خال خون خو we don't have proof قل انت خن قبرا لنا كاب جزانا كل وقت يقبلنا انت قدميت خن قبرا زلنا اب جزانا دم مس بيت سمنا رحقتنا محلا we have to isolate ourselves كاب سبات كاب بيت سمنا زلوا كونتاكت رومنا فلينا ناقل نفسب زخنة زخون نرحق مالتي ده جنا مس دكتور ناون بتليفون كلتفنا مرخا الدكتور زلوا حبرتان إنفورميشن انتاي مثلا ملكت هتلاقى خميت خونا لقى كدالو سل زلوا مثلا أنا بحق كتي كم أنتو خوين تحمام سلزي الدكتور وين محبار كدلي إيو مالتيو بعرفهم كان زيادة خطن كو زلوا ملك سبات كه من يوم ما تشم نري أخم زلنا از حمام زي نزيادة نمن يزتك تي بروبورشن استفر عليه مقانو ريني علنا بزح سب بقليل يحال فلو تقال يسبب ما يأزيو تسعلو سلزي نمانيو زيادة ذاتك عماني خطين قضلو زبلون كنفلت يقبعنا ينزل تفليتنا كنفرح زي كونس زيادة زقبعنا تنكعتات نقبر كابتي أفريج سب نلعلي تنكعنا نقبر يدلينا مالتي يوزن تايو أزما زلو وسب already أزما زلو وسب ناي سرعة مستنفاس تساقامات already سلزلو زي فيروس زدما نسرعة مستنفاس لزتك انت رأى بز فيروس تلخيفنا زيادة كنو تسعنا خيلنا سلزي كنتنك يقبع الناي مالتيو اندقنا COPD ويدما Chronic Obstructive Disease زلوهم ازن تاي مالتيو اوريدي انتس ببزح الشقارة مستايديو بخالق قال ناي سرعة مستنفاس ساقامات ناي مستنفاس مسمرنا ناي تراكيان كم اون تيم برونكيس دا مسولو يصاب بيهم حجي بز استلع على زمال حمامي زمالتيو كرونيك زغن حمامي بزح السبات مستنفاس زي شقرون سبات اللوم زي اتوم سبات زي اتوم ون اوريدي ناي مستنفاس شقر سلز اللوم از فيروس زمالك عم سبالني ناي مستنفاس شقر زمال سمالتيو نتنقر كقاد دو يوخد سلزي كنتنقا كنتنقا يقبان لهم كم زمال سبات دما لقنا استفر علينا يلبي حمامات دلوهم سبات استفر علينا يلبي حمامات دلوهم دخام لبديو ويد ما كان عوز مثل الحمامات ناي فالفيلار الحمامات كلوا مخ السفر لنا حمام البزل اللي هو مسابات دما كتنقعو يجيبوا أمي تحر حلف زبالة كبدة أكلات زل اللي هو مسابات دما إذا حلف زبالة كبدة أكلات أب أوبسيتي ليفل زل اللي هو خصام مستنفس لشجروم ليفل زب تصح كبدة زل اللي هو مسابات صحتنا نرينا سلزي زيادة مسوا زيادة وون كتنقعو يجيبوا أمي إذا كاب أربعة عن العلي بادي ماس إندكس زل اللي هو مسابات مالتي أزيوم كبدتهم زيد زبالة سبات مالتيو سلادي زيون تنقع غزال لي مالتيو سلادي كالو أتون استداخل من ناي immunity system زلوهم سبات بستفعل اللي مهنياتات ناي أكالاتهم حمامات ناي ببداه تخلو دخم زبالة زلوهم سبات من أزيم كتنقعو يقبوه ميزن تعماتيو إيلس زلوهم سبات كهون يخلو وي بستفعل اللي مهنياتات ناتون تعالو هيتات دم كاونت تحت سخون السبات بزح كالق ناي
autoimmune system disease the long sabat with money akaratna immunity system hemamatum bishakal selezolo abzuzur zredelne gizikonen nuu come the long sabat wun kitinkoku yigbomi malati indegana hemam shikor the long sabat azem kitinkoku yigbomi hemamat kulitin with my dham kulit the long sabat dema abdialysis the lodium zelo sabat with my ናይ ኩሊት ትራንስፕላንት ዘለዎም ወይ ድማ ናይ አካላት ናይ ካሎስ ሰባት አካላት አባ አካላቶም ተለጊብሎም ዝኾሩ ሰባትውን ኣለው ኩሊት ክኸውን ኽእል ካልኻል ክኸውን ኽእል እዚኣቶምውን ክጥንቋቆ ይግብኦም እዩ ምክንያቱ ነቲ ትራንስፕላንት ክብሉ ነቲ ኢሚኒቲ ሲስተም ዘዳኽም መድሃኒታት ስለዝወስዱ ነቲ ትራንስፕላንት ዘለዎም ምእንቲ ክብሉ ስለዚ እዚ ሕማም ዝክመፅእ ከሎ ግራውንድ ባይታ ይረክብ ቀልጢፉ ንኸጥቁዖም ማለት እዩ እዚኦምውን ክጥንቋቆ ይግብኦም እዩ እንደገና حمام صلام كبد زلوم سبات دما ليفر زلوم استفال لي من هذا ببزح مستديو استفال لي ناي مرحيتا دي بغال دي حمص زخل حمام زي حمام صلام كبد زي زلوم سباتون ازيوم كتنققو يغبوميو ابز وان زي كابز ملكفت زي نخي غانفوم مالتيو برتعن ناي مقتال عمل ناي زي فيروس زي انتايو ذات اغداش نغير يا مالتيو كل سب يفرح يرعد سلازلو مود اتعقمو ناي الفيروس زي انتايو انت دايلنا تريسيرش حساب حج بصحو خم زلو 8 خميتي زي فيروس زي حزوم سبات منهم هوسبيتال كيكلو لك تحمام الله كحميهم راسنا قبر الله ميخسع اليوم قل كمتي منهم كال حمامات فلوديو قنفع دي زحموه هوسبيتال كي بصحو كحاويو زقولو سبات يومكم اما بزحتهم كساب حج زي حزوم سبات 8 خميتي بخمس من قديم حليفو مو مالتيو اتم 10 حمشت خميتي خابتهم زحمو ميت انت داحينهم تاع 10 حمش تخابهم انت كغوانفهم مخليو ناي اكسجين مستنفاس حاجه كد اليوم مخل قرب ناي مستنفاس صقم كغوانفهم يخلي مالتيو زياتهم توم 10 حمش تخام 100 يوم توم حمش تخام 100 يخبزهم حمات طايم توم انتنسيف كير ويدما ازيو فليز خونه مكتتالن ناي اي سي يو ويدما هوسبيتال مخادن كوميل كاون ታይ ድባልቲ ቨንቲሌተር ዲዩ ሬስፒሬተር ዲ ገለ መታዘድ ሊዮም ማለት እዩ ስለዚ ኣብዚ ክንሪኦም ከለና እዚ ቫይረስ እዚ ንኩሉ ሰብ ዝቐትል ቫይረስ ኣይኮንን ድሓር ከምቲ ክንጠቕሶ ፅናሕና ድማ እቲ ሰብ ካብቲ ዘሎ ኮምፕሊኬሽንስ ኩሉ ክንጠቕሶ ፅናሕና ናይ ሽኮርያ ድዩ ናይ ኣዝማ ድዩ ናይ ካልእ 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 ናፃ ዝኾነ ሰብ መብዛሕትኡ ግዜ እዚ ቫይረስ እዚ ብቐሊሉ ከጥቅዖ ኣይክእልን እዩ ማለት እዩ ስለዚ ኣለው ኦፍኮርስ እዚ ፀገማት ዘይብሎም ሰባት ሓደ ሓደ ኤግዛምፕልስ ንረክብ ኢና በዚ ቫይረስ ዝግዳያት ዝኾኑ ማለት እዩ ግን እቲ ናይዚ ቫይረስ ናይ ምቕታል ዓቕሙ እዚ ማለት እዩ ሓሙሽተ ካሚቲ እዮም እቶም ናብ ኣይሲዩ ናብ ኤመርጀንሲ ሩም ዝኽእሉ ካብዚኣቶም እውን እቶም ዝሞቱ ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንኣብነት ካብ 2.3 ካሚቲ ንላዕሊ ዘይኮነ እዩ እቲ ናይ ሞት ሬት ዘሎ ማለት እዩ ኣብ ዓለም ሙሉእ ብዓለም ደረጃ እንተርኢናዮ ከዓ ክሳብ 3-4 ካሚቲ ማለት እዩ ስለዚ እዚ ተዓቕሚ ናይቲ ቫይረስ እዩ እዚ ክንፈልጦ ስለዘለና እዩ ማለት እዩ ንምክልኻል ክንወስዶም ዝግባኣና ስጉምትታት እንታይ እዮም ትደኣልና ግድን ኮይኑ ካብ ገዛና ክንወፅእ ግድን ኮይኑ ገለ ንገብሮ ነገር ሃልና እንተስ ናይ ስቤዛ ድዩ እንተስ ገለ ድዩ እንተዘይኮይኑ ካብ ገዛና ክንወፅእ ኣይግባኣና ልክዕ ከምቲ ኣብ ዝተፈላለየ ብመንግስታትን ብትካላትን ተነጊሩና ዘሎ ኣብ ገዛና ኮይንና እቲ ዝግባኣልና ምክልኻል ክንገብር እዩ ዝድለ ማለት እዩ እንደገና ግድም ኮይኑ እንትደኣ ንደገ ወፂእና ግድም ኮይኑ እንትደኣ ወፂእና ድማ ርሕቀትና ካብቶም ኣብ ከባቢና ዘለዉ ሰባት ናይ 1.8 ሜትሮ ከባቢ 2 ሜትሮ ክንርሕቅ ከም ዘለና እውን ክንፈልጥ ይግባኣና እዩ ምክንያቱ ስለምንታይ እዩ እዚ ተባሂሉ እንትደኣ ኢልና እዚ ቫይረስ እዚ መብዛሕትኡ ግዜ ብሰብ ክስዕል ንከሎ ሕንጥሾ ክብል ንከሎ ክስተንፍስ ንከሎ ካብቲ ካብ ኣፉ ብዝወፅእ ናይ ሳላይቫ ድሮፕለትስ ወይ ድማ ዝወፅእ ዝነጥር ነገራት እዩ ዝኸይድ ማለት እዩ ስለዚ እቲ ዲስታንስ እንተደኣ ናይ ከባቢ 2 ሜትሮ ኮይኑ ክሳብ ክንድኡ ክኸይድ ዓቕሚ ከምዘይብሉ ስለዝፍለጥ ብኡ ዝተወሰነ ዲስታንስ እዩ ማለት እዩ ምክንያቱስ እንዳርሓቂ ክኸይድ ከሎ እቲ ናቱ ኮንሰንትሬሽን ፋሕ እናበለ ስለዝኸይድ ከጥቅዕ ናይ ምኽኣል ዓቕሙ ይጎድል ስለዝኾነ እዩ ማለት እዩ ስለዚ ርሕቀትና ክንሕሉ ይግባኣና እዩ ማለት እዩ እንደገና ኣብ ደገ ክንወፅእን ከለና ድማ ኩሉ ግዜ ሕጂ ወፂኡ ዘሎ ማለት እዩ ከም ሕጊ እውን ወፂኡ ኣሎ ኩላትና ማስኬራ ክንገብር ከም ዘለና ኩላትና ማስክ ሰርጂካል ማስክ ተኣሊና ንሱ ክንገብር ግባኣና እዩ ንሱ እተዘይብልና ድማ ጨርቂ ንማስክ ዝመስል ዝተዳለወሎ ብጨርቂ ጌርና ኣፍናን ኣፍንጫናን ክንሽፍን እውን ይግባኣና እዩ ማለት እዩ እቲ ቀፂልና ንገብሮ ዘለና ድማ እንታይ እዩ ሕንጥሾ ክንብልን ከለናን ክንስዕልን ከለናን ድማ
أفنان أفين شانان كن عاتسو ألنا لكعم تزبلنيا بس إذا زوتس سلايبا دروبلت سلز غير الفيروس زي أفنا خن شفنا خالوت منتي كين لك قبرو يجب أن نعي مالتيو إدنا بجبو محتساب إدنا بسامنان بماين جيرنا دماء قتصالي بجبو محتساب دماء أزيو أقداسي أيو زي كساب كبابي عسرا كاليت زخوون إدنا خن حتساب كمزلنا نقر كون تنو حون صبوق صبوق جيرنا خن حاسبو خمزلنا مهنياتو بقليلو ما يكعوك عابلنا نخلو نقر محتساب كخونا يكلينيو تبايرس تلاب إدنا الله مهنياتو إدنا تزرس حكفال نعاكالات نايو طيب مش كله external عبد الجزلو environments contact قبل بقال سالي إدناي وتنحز تنحز تنحز نحر عبد خمسة قصر ما try إدنا محسابة يكونن حجي أفن شانن أفنان عينان قصنان ون كنحز يقبلنا المالتي مهنياتو التفيروس عبد إدنا try تطب تيلو ولا حنتي كقبل رأيك إلني أو أكلتنا وش تقاط اللوا وأكلتنا وش تقاط تقولون دماء بيني خاطر زغل بعيننا بفن شانا بأفنا ب بقصنا وندقت خلنا الحساب أنت هاللي قطنا نحس كلنا أيو إذا أتوم على تسلزي كنت إنك يجب أن أي مالت يزك هم زخين قبر إدنان قصنا أفنان أفنان كين حزد ما نتنك بقى ناي مقتل عقمو نايزي فيروس زي إنتايو أبتي أقدم تقيسيونيرة بعالم درجة سلستة كسب أربعة كميتي يخساب حجيجل ديناميك إز نجرزي كير سلزلو كوغر دلخ ألك بس زح خال we don't know حجاب زق زي زقن بتزلو زموتون تحمام سيرفايف جيرم زوسون كالكليت جيرم كري وان كلو بعالم درجة خصب سنة أربعة تي أبي إس دماغ سب كتنة تبي أربعة تي زي بزح رق حتى تلو بالديموغرافيك سكن ريان كلنا ويد ما بتي هزبي كم عينة ناين أبرا درجة زلو وين نحكم ناقل قلوت ديو ساعك اي وي سحور بلا ديسبرس كوين زنبر هزب ديو زي كلو أبقمت زاعتي مالتي ناين مورتالي تريت كالكوليت كتقبرن كالله ويد ما ناين مقتل عقميني حالي حمام مالتي سلزي أب أمريكا خلتنات بسلستي وخوينو مالت أب أفريكا خلتنات بسلستي خووني مالت أيكونن أب زنو رئيو خمزة لنا خمان أب أمريكا خنو رئيو خمزة لنا خمان أب استفالي ناي سيشو إيكونوميك ستاتس فلليات يقبر كمزلو إيو زفلت مالتيو نعملت أب عال شيكاغو انت داري إنيا بقربا زينا خمزة أخوو مالتيو بتوم تسلمت أمريكا ينو أزلو كبابي سلاسة خمي تترايو بتي بزحك رأي كل ما تيو جن توم سسا كبابي كم إيش تقول خطهم زحام زلوجن توم تكلم تمخانو ميز فل سلزي بفلاي نتي أبتي سياسي إقonomic status تحت زلوا الناس عاجق قزنبر عبد خمس زلوا سب زيادة يتكع خمس زلوا ميز فل سلزي زي mortality rate بتي نتي society درجة من ما برو ويد ما كبابي زنبرلو ون يوسن يو مالتي خمون بالدرجة ناي حكمنا لبل تبصي حجلو مالتي ندقنا دخن قبر يقبان ناي أبقزانا زلو استفر علي نبرد ما ديس انفكت خن قبر كاي يقبان ناي استفر علي بفلاي تقصال انت كاملو تلفزيون ريموت كون خل تليفون كون خل كمبيوتر كون خل استفر علي تقصال ان حزو طرب ايزا طورانا كون خل تقصال ان تكاملو زخون نقر بستفر علي ديس انفكتان تسالو غيرنا نعملت الكحول 70% الكحول كنت كم نخلينا ويدما بليتش مس ما يحوسنا تي بروبورشن حدا نميت عينت غيرنا جلست جل حبليتش اوريدي استدالو ولو انتحر تشكرنا ازينا انتحر زيبلنا خوينو خوم اوغن نزلو حجي عبدا قابز حسان سلزلو بليتش انت داها لنا خوينو ميتي امين تسعان تشعتن كفال ما يغيرنا 100% حانت كفال كا بليتش انت دا حوسنا لا كم ديسينفكتانت هنت كمالو نخرينا هم اون سامنان ماينول اخول ديسينفكتانت صبو غيرنا ندحك حت سب زخل نغارات ندح دان حاس مو خيلنا اتب سامنان حت سب زخل بفلاي اب واعي زلو غيرنا خن حت وتخيلنا بنفس زخال ديسينفكشني مالس يزون سلازي ديسينفكت مغبار حالا خبط قل داماي خبط قندو خنغبرو زلنا ايو مالتيو اندغنا زوم عبدا غا زلو استفرا ليو 99.9% كيلين باور الوم تبايرم زشيوتو استفرا ليو ديسينفكتات سون كنتقم نخلينا مالتيو بوغيرنا سيرفيس حساب غزانا زلو استخاله متن كله نصريو مالتيو نو ديسينفكت نغبولو اندغنا قصيلنا انريو انتايو زخونه يخون كاب دغه ناب غزانا زاتو نغر نامنت كم اسبيزا زعم السنة نقدر كخون يخليه أسبيزا جزينا هالمدة إن كلنا تخيلنا مس جزانيه من هاتو أبتسي عدادان الجبرو من حزوه تعيش بدي حزوه حمم بدي حزوه عين فلت الناس لازم نام تون كلنا خل جزية سنسيبل كنا بتن كاغا كن هاندل كن جبرو يقبان ناي مالتي كل جزية أبسبيزا وعلنا هالمدة إن كلنا إدنا بجبو محتسابن مصراين
دگنا نتی نبرد دم ما نتی مت حازیت فیستال کندربیا خم زل نایز فلت کام خم قبر خایق بان نیو تی مت حازی فیستالات نایت سبز حس نیار مت آن آب جزنا عین تو و مستقل مت انتخیل نان سبزا آب جزام سمت آنایو آب حال کورنر نعسان 14 ساعت را امیلیت لذت لی نخوینو مالاتیو نحنا 14 ساعت او نقدر فونم برو مالاتیو مهیاتو ادلاي زد لی نان تو اینو تکمالش عین تو اینا گل نتان تکمال لاو سیدنا وایپ گرناتی دگی آب استقل مت انبتی تاشیمو إنه كنا توه نخلينا مالتيو. لذي حافظ على كم سنة ناي ديسينفكتشن بروسس هنقبر يقبلنا مالتيو. كيرلس مكون أيقبلنا نيالذي. دكانا مثلاً زو على كمان كدانن. أبسط فلاب دكان سان نوح بسرح ما نحن نوح سبعة تداخلنا. كنا أتون كلنا بجراج دينا أتو بخ بجلدنا أتو بزي قدس تزلنا مثلاً الرقيفنا أو كداننا كمان كيرنا وش تجزأتنا. سلام بيتسب كيبلنا تخيلنا خيرنا قدم أكلتنا تحتنا تظهرنا دحار أبتي ناين أبرنا نقدر كناتو يجب أننا يمال كم زعينة تنكاقة حفش أو زخونة تنكاقة خنجبر يجب أننا يو مالتيو دعنا حار حتى اللهم زحت جسب زحتو مالتيو زحتو زي انتايو ماسكرا مقبرسي لكوفيد 19 ملو بملو يكلاخل ديو إيو من هاتو أبسط فعلا لي نايمان قستات أواجات نسمع خمس نبرنا حساب ماسكيرا نتي زحامت رايو زد ليومبر نتمتي عصي مقبار عاد ليكم نيزو بحال نيرو حساب حجي خالات شارك غيركم شافونو لوغا لدي بحال اللوس لازي نتصور زخونا حبريتا نخلوالنا مانتي برقدس اتي زحامة ماسكيرا خقبرن كلو نتي حمام ديفيوز نخي قبرو زيادة يخل كلو مالتيو نخالوت مور سيفتي اللوغم مالتيو جن توم كالوت ماسكيرا مقبارون مربو مول اولا زخل كلو دا ايوخون امبر نامي كلو خال عامي اللوغم سلازي كن قبرو يقبعنا إيو مالتيو ماسكيرا حجي خاب فلايكا بمنقست الليبل اب يونايتد ستيتس نحرالينا خينا جبرو تباهير سلزلوه واتسن كلنا أفنا بشاركم شفان ويدما تتخيلون ماسك هنقبر يقبعنا إيو مالتيو قلتلنا أن ريو حجين تايو مستينا السرفيسس مصرعين النمتوا أسبيزا قزام اتاون تأهاش روزمات حتو النيرو إذا فيروس زي أبتي استفعل على السرفيسس كندي إذا أكريه أنا فقال أب قد أثناء تي أب تعول عليو أب حات عنديو أب قال عليو كندي إذا أكريه خنا برزق زبل حتو نالو إذا ون ستيل أما صنعة زول لا يوجن كسب حجي خاب زبل حوا تعزب تسات أب بلاستيك كبابي سبعا كل تن ساعات كسنح كم زخل يو زفلت مالتيو أب أتشاو دما أب حات إن أتشاو وي ستيل ستينلس ستيل مالتيو أو دما كبابي 48 تن ساعات كسنح يخليه. أباكو وإذا ما الكارد بورد نقوله باكو وإذا ما فوكس نعيش أستاذ مثل نقراتون كوابي 24 ساعات تكسن حكام زغل يفلت مالتي. كمون أب نحاسي وإذا ما كوبر كا كوابي 4 ساعات تكسن حيخليه. أب أير أب كوابي نادو ماكس أب كوابي ناي 3 ساعات سرفايف كقبر كام زغل أب أير ون يفلت مالتي. سلازي استفعل لي انتعش مسلزلو بحافش يقول نحنا زبارة زي نروح جزء أو خمس النح أمين نطلع نتنقل وبقينا نحن نسرع أو خمس لنا حنت نقل كنت كملنا كلنا نسرع قد من متكامنا ترى أبطال المسح لنا خلنا خل مسح كنا تطاول قدمت وبقينا دس إنفكت نقبل خوف نبل مسح مالتي دحرية أنت لا معطونا جزانا كن كفت كن عطسو كل جزء نحزون نوب ناي معطونا ون دس إنفكت نقبله يقبلنا تذكرنا زخنا تنكعتات كيف رحنا مالتي نقبل يقبلنا أيو لقنا حسب الفيروس زي انت لا تتحي انت تحيس كاسك اندي اذا اكل جزء يليك مالسي نخت حوي اذا بالحتون ماتي نيرو مالتي حسب فيروس يحزوي بزحسب يحمالو جي موداتو قام زحتهم قام تبلنا خاص 8 500 هوسبيتال كي بصحي حوي مالتي بيرسنت تاعش يعني يرنا مالتي سلازي كندي اب كندي اذا اكل يوز حو سبتم دحان فخص زبل اذا حاسون سبات اب كنت سومن كاب زي بزح جزي زحمام زي يقدر فومي مالتي يحاويهم كومبليتلي انت لا برتع زبولهم باسيو اب جلز بصحو ازيوم تشجرتو خينهم كن كاب سلاس تكسب شديش تسومن كوس دلهم يخليو مرو بمرو نخحاويو مالتي بار كوفيد 19 ملهانيتات كتابت الله ودو كتابتن ملهانيتات نكسب حجي كوفيد 19 الله ودو نزبل حتو كسب حجي ن كوفيد 19 ويد ما نزل فيروس زي اذا نزنزن تقدر كاخت حوي خازبل سرعه زخانه مدهانيت يلن استفال عليه هوسبيتالات استفال عليه دكتورات كن ككم زمسلوم زفتنوم نغرات الله مالتيو نتي حمام نمفواس نتي ملكتات كن
ዝውሃቡ ነገራት ኣለዉ ማለት እዩ። ንኣብነት ረስኒ እንተዳሃልዎ ሰብ ነቲ ሰብ ረስኒ ዝለጠቕ ዘብረሉ ክትቦ ትኽእል ኢኻ። ሕጂ መብዛሕትኡ ግዜ ኣብዚ ናይ ረስኒ ብዙሕ ሰብ ዝዛረበሉ ኣየናይ ናይ ረስኒ ክንጥቀም ኣለና ኣብዚ ቀረባ ግዜ ከንብቦ ዝቐንኹ ማለት እዩ። ታይለኖል ኣድቪል ኣሎ እንደገና ሞትሪን ሕጂ ብዙሕ ሰባት ብዛዕባ ታይለኖል ክንጥቀም ከም ዘለና እቲ ሞትሪን ኤንድ ኣድቪል ነቲ ሕማም ኣዝዩ ከም ዘጋድዶ ዝብል ኢንፎርሜሽን ኣሎ ማለት እዩ። እዚ እቶም ብትዕዝብቲ እቶም ዶክተራት ነዚ ሕማማት ዝፍውሱ ዘለዉ ዝረኣይዎ ነገር እዩ። ብሳይንቲፊክ ብሪሰርች ተደጊፉ የስ እዩ ዝብል ክሳብ ሕጂ የብሉን፣ ግን ምንም ኣይጎድእን እዩ። ንሕ ደኣ ታይለኖል ኣሊልና ኮይኑ ረስኒ ኣብ ዝረኣየና ግዜ ሓይልና ነቲ ታይለኖል ጥራይ ክንጥቀም ተኽኢልና ይሓይሽ ባህላየ ኣነ ክሳብ ሓቅነቱ ክሳብ ዝረጋገፅ እቲ ናይ ኣድቪልን ሞትሪንን ክሳብ ክንደይ ሓደገኛ ምኳኑ ነዚ ረስኒ እዚ ናይ ኮቪድ 19 ክሳብ ዝፍለጥ ማለት እዩ። ካልእ እንተ ደኣ ናይ ምስትንፋስ ፀገማት ሃሊ ኦክሲጅን መሃብ እውን ሓገዛት ይገብርሎም እዮም ዶክተራት ማለት እዩ። እንተ ደኣ ዲሃይድሬት ይኮኑ ሃልዮም ኢንፊዥን ጌርካ እቲ ሃይድሬት ይገብርዎም። ነቲ ሲምፕቶምስ ነቲ ዝረአ ምልክታት ምፍዋስ ዳ እዩ ዝግበር ዘሎ ክሳብ ሕጂ እምበር ስሩዕ ዝኮነ ናይ ኮቪድ 19 ፈውሲ እዚዩ ዝበሃል ክሳብ ሕጂ የለን ማለት እዩ። ሪሰርች ግን ኢንተንሲቭ ዝኮነ ሪሰርች ኣብ ዝተፈላለየ ቦታታት ግን እንተስ ናይ መድሃኒታት ሪሰርች ድዩ ኣንቲቫይራል ድራግስ ወይስ ናይ ክታበት ወይ ከዓ ቫክሲኔሽንስ ሪሰርች ኢንተንሲቭ ዝኮነ ኣብ ኩሉ ቦታታት ይካየድ ከም ዘሎ ግን ኣብ ዝተፈላለየ ዘንብቦ ዜናታትን ኣብ ዝተፈላለየ ዘንብቦ ኣርቲክላት ድርዮ ዘለኩ ነገር እዩ ማለት እዩ። ስለዚ ኣምላኽ ሓጊዝዎም ኣብ ቀረባ መድሃኒት ክረክብሉ ድማ ኩሉና ክንፅሊ ይግባኣና እዩ ማለት እዩ። እንደገና እዚ ሕማም እዚ ብዛዕባ ዝተፈላለዩ መድሃኒታት ከም ዘለው ዝህረብ ዘረባታት ንዕቁር መብርህ ንክህበሉ ማለት እዩ። ንኣብነት ናይ ክሎሮኪን ወይ ድማ ኢትስ ደሪቫቲቭ ናቱ ደሪቫቲቭ ዝኮነ እዚ ሃይድሮክሲ ክሎሮኪን ዝተባሃለ ፈውሲ እዩ ተባሂሉ ኣብ ዝተፈላለዩ ሆስፒታላት ይውሃባሎ የሕውዩ ድማ ዝበሃል ነገር ከመዩ ንዝብል ሕቶ እዚ እውን ስቲል ብትዕዝብቲ ዝግበር ዘሎ ነገር ጥራይ እዩ። ብሪሰርች ተደጊፉ ብኤፍዲኤ ፉድ ኤንድ ድራግ ኣድሚኒስትሬሽን ኣሜሪካ ድዩ ወይ ገለ ይደጊፍዎ የስ መድሃኒት ይጓሄድ ግበሩ ዝተባሃለ ክሳብ ሕጂ የለን። መድሃኒት ተባሂሉ ኮንፈርም ኣይኮነን፣ ግን ዝተፈላለዩ ዶክተራት ግን ዓቅሎም ምፀበቦም ዝተፈላለዩ መድሃኒታት እናፈተኑ ድሓር ነገር እዩ። ነዚ ለውጢ ርኢናሉ ነዚ ስታይ እናበሉ ዝህብዎ ዘለዉ ፀብፃባት እዩ እምበር ናይ ብሓቂ መድሃኒት እዩ ዝብል የለን ማለት እዩ። ስለዚ ገለ ዶክተራት ነዚ ክሎሮኪን ናይ ዓሶ ፈውሲ ወይ ድማ ሃይድሮክሲ ክሎሮኪን ናቱ ደሪቫቲቭ ኮይኑ ዘሎ ኮምፓውንድ ማለት እዩ ከም ፈውሲ ብምጥቃም ኣብ ብዙሕ ዝተፈላለዩ ቦታታት ለውጢ ረኪብናሉ ሕሙማት ሓውዮም ዝብል ሪፖርት ኣሎ። ክሳብ ክንዳይ ሓነቱ ግን ወላ ሓንቲ ብትዕዝብቲ ዝተባሃለ ነገር እዩ። ልክዕ ከምቲ ዝበልክዎ እዚ ሕማም እዚ ንኩሉ ሰብ ኣይቀትል እዩ ገሊኡ ሆላ ብዘይ መድሃኒት እውን ይሓዊ እዩ ገሊኡ ከዓ ብመድሃኒት ድዩ ሓውዩ ዊዶን ኖው እቲ መድሃኒት ድዩ ሕውዎም ሲ ወላ ሬጉላር ፕሮሰስ ናይቲ ሕማም ኣካላቶም ኢሚኒቲ ተፃዊርዎ እዮም ሓውዮም ዊዶን ሃቭ ኤኒ ፕሩፍ። ስለዚ ፕሩፍ ክሳብ ዘይብልና ፈውሲዩ ኢልና ክንወስዶ ግቡእ ኣይኮነን ባህላየ ኣነ ማለት እዩ። ብትዕዝብቲ እቶም ዶክተራት ብርግፅ ዝተከታተልዎ ነገራት ክህሉ ይኽእል እዩ፣ ግን ብሪሰርች ዝተደገፈ እዩ ዝብል ነገር ክሳብ ሕጂ የለን ማለት እዩ። እንደገና እዚ ኣንቲቫይራል ድራግስ ቅድሚ ሕጂ ዝነበረ ኣሲክሎቪር ወዘተ ዝኣመሰለ ብዙሕ ኣንቲቫይራል ድራግስ እውን ኣሎ። ንሱ እውን ይጥቀሙ እዮም ይፍትንዎ እዮም ዘለዉ ዶክተራት ኣብ ዝተፈላለዩ ሕማት ይህብዎም፣ ኣብ ገሊኦም ለውጢ ርኢናሉ ይብሉ፣ ኣብ ገሊኦም እውን ለውጢ ይገብርን። እንደገና እዚ ሬትሮቫይራል ድራግስ ናይ ኤድስ ፈውስ ተባሂሉ ዝተዳለወ ዝተፈላለየ ናይ ቫይረስ ናይ ኤች ኣይ ቪ መድሃኒታት እውን ይፍትንዎ እዮም ኣብቶም ሕሙማት ማለት እዩ። እሱ እውን ስቲል ኣብቲ ኤክስፐሪመንታል ፌዝ ወላ ሓንቲ ይፍትንዎ ይዕዘቡ እስኪ ጠቅሞም ዶ ዝብል እምበር ናይ ብሓቂ የስ እዚ ፈውሲ ዝብል ሕጂ እውን የለን። ስለዚ እዚ ቫይረስ እዚ ክሳብ ሕጂ መድሃኒት ኣይትረክበሉን ክታበት እውን የብሉን ኢልና ክንድምድም ንክእል ኢና ማለት እዩ። እንደገና እውን እዚ እንታሽሙ ይጥቀሙ እዮም ኣብዚ ግዜ እዚ እዚ ንሪኦም ዘለና እዚ ቨንቲሌተርስ ኣዝዩ ኢምፖርታንት እዩ። ንሱ ብጣዕሚ ሂወት ዘድሕን ዘሎ ነገር እዩ ማለት እዩ። እቲ ሰብ እቲ ሕማም ኣዝዩ ምስ ዳኸሞ ባዕሉ ከዝተንፈሳ ብዘይክለሉ ደረጃ ምስ በፅሐ እቲ ቨንቲሌተርስ እንታይ እዩ ዝገብር ማለት እዩ ነቲ ሰብ
oxygen comes worsted, carbon cycle comes out, but mechanical, quinu manual, quinu, become mechanical system, quinu, neti, nice sub respiration system, overtake gill, net sub, gnabber, zhegiz mallet, says abzigiz to comozolo, ventilators, yams to comozolo matu, gin, abzinahat comes some ahomohat, ventilators car, as you hobo, sabasan hamshish dollars, that's a hogus lezone, as you stafarale hostat, ab New York, Riakavu, nez ventilators, number cab. معت صح وزلو مالتي ندغنا كورتيكو زومتايم ستيرويدس وين يتقوميوم ستيرويدس نتاي يتقوموم نتسب قربنتي زحابه اسنابودي وي زقبه سامبو صف نخبل كحجز تبعهيلون ستيرويدس وين يتقوميوم وصيت ورخمنالون يبلو يوم مالتي بار توسختي حتوتات انت دا كن رؤخينا أبزي بزح سب أحاتة جن بسبب علالات بقلة زقربة اللي قلقة لخاب حتهات مالاتيو كاب تشاينا زمتس ايه نبرت متكامسي حدا قنياديو زبل حتو كاريبو نيرو نخم زمتس لني انت رأى زبايرا سكساب كنديو أب سرفيسس كسنح زغل إلنا ميشم تزاريبنا لنا بو قمت انت داري انايو انا حدا قنيا يكون انزبل تاشمو على النما ترى بوكس كاب تشاينا انت اتسريدات متسالي يا خيناسي لعل عسران اربعة ساعد وصد الله انت خلنا بخان خطبت صحسي ات فيروسي ابقى اللوديو كساب شعوه برقص انت رأى كمتي كتاب حجي بتعزب تزبلوه عسران اربعة ساعات يو ابباكو خسن حزغل انت لا تبا هيلو اللي خين مالتي من امشي قريب اللهم بحالاية مالتي يعني سلازي قن ارجنت خوينونا قد انك كابتشانا اوردر كبرا لنا زبلنا انت زي خوينوس ابت سيف سايد انت سنحنا انت هاي سقا مالو كابتشانا اوردر اين قبر مالتيو سلازي تحتها تقليو ازيو انت اشمي مالتيو اندقنا كابل سهات نابسب كابسب نابسب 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 يحلف ديو زبل حتوون بزوح قزيز مالس حتويو ازي كابسب ناب انسساخ مزحلف بفلايز كوفيد 19 ديزيز مالتيو زي سارس كوف نمبر 2 نبسب كم زح كان نبسب حل كم زغل استراجع تشبتي قالوا نعملت أم نيويورك زلوا حالة زو كابسب نو حالة نبري كم زح حالة فات نبري بوزيتيف ملكت ملكتات كم زر إن إي تي فيروس استاجروا مالو مالتيو أراجع سمالو عندك أنا أبسطها ل كفرتات عالمون كابسب ناب انسسات كم زحلفون ترى إيلو مالتيو جن بنصارو كاب انسسا نابسب مليش يمن لس دي حلف دي زبل جن ستيل تأكبه أخل حبري تايلن هو إيو خنبل أين خلينا مالتي جن متن كعز مسلو يلن ترى ناي كوفيد 19 زمسل ملكتات ترى حلينا خيو مور مس انسسات دلنا كوميونيكيشن دون تبلنا تأزوليشن سي ترى مسب ديكونس ولا مسبون ولا مس انسون كنجبرو زكال نجاريو بهالاي مالتي انت عايزي just to stay on the safe side حال حالك زي extra mile كت كزي قد اكان تخينو سي انت قبر كاون تاقا ما يكونن نمباليو مالتي بار حافشاوي ازي تحتوتات بزو حتهات اي قرب اللين حتهات سلو تبهيرو حبرتها تبهيرو نيريو انت بتز مثلاني تي استمرو اداليو اللوخو مالتيو تقامو خوينو خون تسفا يقبر جن كمي زي تمرتزمو دانا جن ابزي اوان ناي معصاو غزي ابزي اوان زسي كلاتنا تعاصينا ابزلنا لو غزي كنغبر مزغبا انا غلغل نغرات قرب تقيس حلف نفسو زقالا ارستي غيرنا حمزاربلو نخل كوات تخونا جن نخل سب كتقم يخليو الى زحسبكو انا بوغني أبزخ أربوك في التنين مالتي مهنيات حج كلاتنا أبغزا تعاصو أبز تبهر اللي قزي قلعو سب أي سبيت كلاتنا أبحال قزا نويح قزي بحنساب منبارك هلي مالتي أزدو ما نبزح نقرات تقام خون خيري انتقا قولو مزلنا نقراتون كلو يخول يوم مالتي حالة تنقا قولو زلنا انتايو أبغزا نويح قزي مصنح من قصقص أكلات كان نقرات كو قد لنا يخلي سلازي برقص تقدم يكن قبرو زلنا اتم مچو بايتاي حجي نبزوح حات سبات بيز زنبرنا أبقزا بزوح قزي زين حلف زنبرنا أبقزا انتد أهلنا خوينا حاري مس أملاخنا زلنا ركب مس أملاخنا زلنا نايك أربا إهين مهين الناس أبقوا اللو قزي كخوون يخلي قزي أخلا لنا حجي مسحاب كل سكنان ببديو كنت سلديو مزمور كنت سمع ديو مس أملاخ قرب جزية خنا حلف ريفلكشن ك كساحن قبر أجر أكيجيني مالت بهلاية إذا تقدم أي كنا سعره لزلنا نجاري كله
من باب نفوت سبات انت الآن يرنا مسحتي بمعاوت نجوز أو زياس كم ببان نقولنا جن بيزنس لازخنا بمهنيات سرح كنا بوزي قالنا أبشرفنا تدردير دلو مسحتي انت الآن حجب زلو مهنيات تدا قرب أبجزا جزين تدا هلينا خيرو أزينا أم نبابن أبناي أونلاين تمرتون كنتجه أونلاين ون انت الآن ورحي كنت أنا حتى خلنا نقول زي أب أونلاين سي حالة أونلاين ترينينج كنود نخلنا انت الآن بجزا هنسأل حكينا حلو ورح زأكل سلزي إذا نقرأ زمان تجزي بقبو نخنتك أمرلو زبلة زلو خنا قريب ده أنا مستكنا مس حضرنا ون ببيز مخان مخنيات أمي أمريكا بفلاي ننبر زلنا تهوت كلهم تفلتوي بيزي كينكا جزيه مستكنا مس حضر كان زي تروح بقول له جزيه ون الله سلزي إذا تحالة بوزيتيف سايد ون تجزيه حلفك كذي نعمتك أخوان خالي من هذا بحسب كينك بزح ديسكاس ده قبل كولار ستات بزح ده تدارب كولار ستات بزح بحسب فقر هذه تقال سكالو قال سلو وانت خالي خالد زجاجي أكندي بحسب وعلك مقرش عون كله خالد عند بزح مخل من هذا بزح ريبورت نري خمزلنا بحسب بجزا مخوان بزح ريبورتات كنوري أو بزح حساب كومس لازاي قولون بزح قزي بيز وخوين وبيات عايز لاز نبري حيجي بحسب سرفايب نمبر دشا قرولو قزيون كمزلو اقات عمتاتون كمزلو سلان فلت معلت سلازي ازي بات بوزيتيف سايد وبات تصبقنا قارو كنت كمولو يقبقنا ايو معلت بار كن قبرم زلنا هنرسع زي بالنادم ما خنطاقا دي مزتقاس كو ابقزام هلا معلت حالي حالي قزي من قصقاس اكالات نخين قبر كانت أنا يخليه أبتوش تجازات رايح استهان قبل. أرگانيز بسخانة من قد بلان جيرنا. انتس أب كبابنا وصلنا دينا استهان قبل. ووكن قبل. جوجين ويجوياهن قبل. ويا بجزا خلنا إكسرسايز قبل مصدقنا مش حضرنا. من كسقاس أكلات بأتكرهن عزبة زلنا نجري. أما جاقبنا عون. ترى بزح جزء بجزا هلا عرار جزء. نقرأ من قد خان لا سنة قبل كان برس رح زخونه نعم مقا قباقة عون زي مختارون كوقوان نفس لزخل نزون أطب أنا هنستوع للو يقبقنا ندكنا مدب عتحيزنا معاسيهم كورس زلوم معاسيهم كمسح زلوم معاسيهم كدرول زلوم أتمنق زلو قزيهم بخمي تقاملو مدب كنت حزم يقبقنا I know it's hard زي أمور زي كنت المانياتو عانون كل عسل زلوني خمي كبيد مخانو يفلت ياس لازي جن بستخالنا متن perfect نكون عين خلينا بتزك علينا متن جن نذكرنا تجزيه خط كاملهم قبرمون نخلنا نحن ناب جزيه خوز دخمز اللوام دحرم سحك عرفوا خمز اللوام تعرفوا مستسو سناكم مسبلعو كتصنع خمز اللوام ويجلخ قبر خمز اللوام قالت آمن أجر أب جزا أكتيف كونهم تساتفتي أب تجزا خمز صرح خن قبرمون يجب أن ناي أب كورس جزيه تم عبيز بالو كورس خدال وديو مسح خدال وديو تم عبيتنا تم ناشط خجل قلوام بفلا حجز أونلاين تمرتزلو تم عبيتنا تم ناشط كمهروام ون عدل كنهب يجب أن ناي زجرنا نتزلو ناي جزا هواهو متشو خن قبرو بومت عندما تصدر بيتات أزيو متشو زخان جزيه خحلف أب تحمى وانسي متشو جزيه نخ حتحلف كبر زكال نجر كوينو يسمع عني مالتي دغنا ماي نستا زي ماي كل جزيه تزرب اندرا بزح جزيه كستاي زي حالها ماي مستا بفلاي دكنا يرسعوا ماي مستا ماي مستا ازيم يدرسعوا انا دكاي ماي مستا كم درسعوا كان فروم كنقص انكلو رسيح من دو غلدو رششتا دو خبل خلو ماي ستي خادو برغت ازي ازينا حنا كاتول زلنا نغي قليل نغير ايكونن ماي مستاي وي دي ماتي زلو نوتريشن دما غبو كروخ بلقنا ازينا حنا كاتول مز غبا انا نغيريو دقاس اوول دقاس كنركب يغبا انا يزما ازينا حنا سوعل زلنا نغيريو كبزي حبلون اوف كورس ما يات حجي اب غزا سر زلنا حد عمل مع تخ دقس كنا قرب نا برششتان نا كال صغماتون كم صالنا يخلي كن مدب زخنه تبقع زخنه نا شمن تسع دقاس ادالتس اتوم قلع دما حسابنا 10 حددي 10 ساعات بخول دقاس كنركب يغبانا يو مالتيو بز مسرات زي نزلو ناي كورونا فايروس تشالنج فيس كنغورو زياده كن املاح كنقرب اغزابير املاح يخلي كل غزي اب زمانات لبدا ترايي كل غزي كن اغزابير املاح موداتو مواصو الله يا حدقي فلذي نحن أنا أخبر أملاك كنقرب أزينا أنا أملاك كنقرب أزينا بلبنا مالتيو كنصلي يقبلنا يو بتشرج درجة بتكسرنا زوج برزلو نقدر بار زيت قدامي أونلاين صلات بزح يقبل الله توم بيزز خلنا بسرح من ألبات أبتي استخن ستة بحق ألان كنكون نخلجن بحواتنا بحتنا زوج برزلو أزيت صعق زخنا صلات نحن ونزحلو نازلو نسينا توم عبدك خدنا نسرح زلنا مالتيو فلذي صلوات أزجي أقداسي مخانون أو جزيبير أملاح مقرب من ألبات جزيبير أملاح إذن نقرزي ناوخن قرب زقابورو نقرون كخوون إيخيلي سلازي
نحنا زيت حارخ نقبرو زلنا نقري مالاتي سلازي زيت حاتير تمرتي ببيتا كريستيان درجة عدالو تباهلة زقبر كووي مالاتي بمولو أخوم نزي تمرتي زي تخاطلكم أزي مسجنوكم تسني لكم نزي تمرتي زي تخاطلكم زابير أملاح أبزلوكم مو يحلوكم زابير أملاح سلامكم تعناهم يحلو كابزولو ناي لبدان ناي كال أشجاري ناي إيكونوميك إن كال تشالنجز زولو دماغ زابير أملاح حلوكم أزي زدما تسليلكم سلازي حاكم دكتور إيماني إذا تمرت زي حسر زبرة تمرت يا خم تزبلكو أبزغ تصل هوفلي أنت لا أخال عدمة تجير الله ويكال بز أرستي جزء هاي بنا أنت لا أخ قرر كيله كنا راح بينا مالتيو أزي يمسكنكم سلا تتسني لكم مسمعكم سلام معالتي سلام كنه